دومی چیز مارا شمارا چکانی واسطہ دعا لوٹی کہ ما وتی چکانی واسطہ اللہ تبارک و تعالی چی دعا بلوٹیں۔ اگر چک نیتکا دنیا توکا، پیغمبرانی طریقہ ہمے بیتا کہ اللہ تبارک و تعالی چی دعا اش لوٹتا کہ اللہ مارا نیکیں چک بدے۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام چی لوٹگا چہ اللہ تبارک و تعالی؟ دعا کنگا۔ مارا شما وتی دعایاں، مال لوٹگا، دنیا لوٹگا، مال و متاع لوٹگا، لیکن ما نیکیں صالحیں اولاد نہ لوٹگا۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام چی گوشکن؟ رب هب لی من الصالحین، یا اللہ من نیکیں چکے، نیکیں فرزندے من بدے۔ نوشی کو من چکے بدے، بلے ہما تربیت لوٹگاں کہ اللہ من نیکیں چکے بدے۔ اور اللہ تبارک و تعالی آئی دعا قبول کو، اللہ تبارک و تعالی اسماعیل اور اسحاق علیہ الصلوۃ والسلام وڑے فرزند اللہ تبارک و تعالی عطا کتا۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام یک شریں ماتے شواز کتگا اسماعیل علیہ الصلوۃ والسلام واسطہ۔ اللہ تبارک و تعالی یک ماتے بہترین دا اور فرزند اسماعیل شکل دا۔ اور ہما فرزند کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام لوٹتگا، نیکیں تربیت کت، پدا اللہ تبارک و تعالی عطا کو، آئی نیکیں ماتی اللہ تبارک و تعالی دا۔ پدا ہما چک کے وقتی کہ امتحان وقت کہ کہتے، گڑا آئی کرا کیتیں گوشی، انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ اے منی فرزند، من ترا واب توکا گندگا، من ترا ذبح کنگایاں، من ترا کشگایاں، من ترا معذرت ہلار کنگایاں، تو چی گوشے؟ گڑا آئی تربیت ہاجرہ کتا، آئی تربیت ابراہیمہ کتا، گڑا چی گوشگائیں؟ افعل ما تؤمر۔ اے منی ابا جان، ہرچی کہ ترا حکم دیگ بیتا، اللہ ترا حکم کتا، تربیتا بچار، ہرچی کہ اللہ ترا حکم کتا، اللہ تبارک و تعالی حکما پورا بکن، تاکہ ستجدنی ان شاء اللہ من الصابرین، ان قریب تو من صبر کنوکاں گندے۔ وقتی کہ تو وتی تربیت توکا ہچ وڑیں کمی نیاورتا، منی ماتا وقتی کہ تربیت توکا ہچ وڑیں کمی نیاورتا، یقیناً اے فرزند ہم ہمے گوشگائیں کہ ما ہم اللہ تبارک و تعالی فرزندی، اللہ تبارک و تعالی غلامیاں، بندیاں اور مات پتانی فرمان برداریں، ہما وڑا کہ اللہ رسول منا حکم کنگا، یعنی ابراہیم حکم کنگائیں، ما ہما وڑا تیاراں۔ اور آ چک نوح علیہ الصلوۃ والسلام وقتی کہ آئی مات تربیت کفر سرائیں، کافریں، اور آئی چک تربیت قدرت و قضا و اللہ تبارک و تعالی حق، پیغمبر لوٹگائیں، دعوت دیگائیں، دعا کنگائیں واسطہ، بلے تربیت اثریں، گڑا آ چہ اللہ تبارک و تعالی توحید نیمگا آئیگا نہیں اور وتی بچگا چہ کوہا لوٹگائیں۔ نوح علیہ الصلوۃ والسلام یہ توار کنگا لوٹگا، بلے آئی ہما مات تربیت اثر آئی نیمگا آئیگا نہیں۔ نی دوست و عزیزاں، مارا شمارا لوٹی کہ ما شما دینی تربیت، اول توحید، شریں مات شواز بکنیں چکانی واسطہ، دومی اللہ توحیدہ وتی چکانی دلانی توکا پیدا بکنیں، توحیدی تعلیم و تربیت بدییں۔ اور سیمی ما دعا بلوٹیں اللہ تبارک و تعالی چی کہ اللہ تبارک و تعالی مئے چکانا نیک صالح بکا اور مارا نیک صالح اولاد بدے۔ انگا نیتکا بلے آئی ابتدائی یعنی حفظ ما تقدم گوشاں، حفاظتی تدابیر گوشاں کہ اللہ اگر چکے من دیے نیک صالح نے بکا۔ زکریا علیہ الصلوۃ والسلام زندگی ما شما بچاریں، اے اللہ تبارک و تعالی قرآن توکا اے دعا، اے سبق مئے شما واسطہ ایر کتن تاکہ ما شما وتی زندگی ہمیں وڑے انداز اختیار بکنیں، ابتدائی زندگی ہمیں وڑا بزیریں۔ ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربہ نداء خفیا قال رب انی وهن العظم منی واشتعل الرأس شیبا ولم اکن بدعائک رب شقیا۔ زکریا علیہ الصلوۃ والسلام گپا یاد بکنے اللہ رحمتا چے، وقتی کہ اللہ تبارک و تعالی دیما اوشتا تو اللہ تبارک و تعالی چے دعا لوٹگا لگت۔ اذ نادى ربہ نداء خفیا، آستیں آوازی اللہ تبارک و تعالی چے توار کنگا لگت و لوٹگا لگت۔ اور چکے لوٹت اللہ تبارک و تعالی چے، اور پدا گوشت کہ اللہ تئی کرا لوٹوکیں مردم ہچبر بدبخت نبا۔ اللہ تبارک و تعالی چے فرزند، ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربہ نداء خفیا قال رب انی وهن العظم منی، یا اللہ منی ہڈ نی سرگا لگتگاں، منی ہڈ نی، ما ہڈاں چی پیراں۔ واشتعل الرأس شیبا، منی سر پیریا اتکا و سریں اسپیت ارتا۔ یا اللہ، بلے منا، منی جنین بے اولادے، منا اولادے ضرورتیں، یا اللہ من ترا چی اولادا چی محروم مباں۔ وقتی کہ مریم علیہ الصلوۃ والسلام کرا بہتریں رزق گندی اور چمودا چہ دعا لوٹی، اللہ تبارک و تعالی آئی یحییٰ علیہ الصلوۃ والسلام فرزندی عطا کائیں دعایا چی۔ دنیای اسباب آئی دیما نیایگایاں، بلکہ اللہ چہ دعا لوٹگاں کہ اللہ من فرزندے بدے کہ یرثنی و یرث من آل یعقوب واجعلہ رب رضیا۔ یا اللہ، من ہنچے فرزندے بدے کہ آ آل یعقوب پیغمبرانی سنتانی سرا ببی و پیغمبرانی طریقہ سرا ببی اور چاہیے چہ تو راضی بی اور ترا چہ راضی ببی۔ اللہ تبارک و تعالی چی فرمائنی کہ ما یحییٰ علیہ الصلوۃ والسلام عطا کو، تنچیں چکی عطا کو کہ ای نام یحییٰ ما ہچبر کسا نہ داتگا۔ ای چی کہ اللہ تبارک و تعالی چی ما دعا بلوٹیں کہ اللہ تبارک و تعالی مئے شمئے اولادا نیک و صالح بکن۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی فرمائے، خوش قسمتیں ما شما مسلمان، اسلام سرائیں اور مئے شمئے دعائیں اللہ تبارک و تعالی چکانی حقا قبول کن۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ ثلاثۃ، سے دعا ہنچینا کہ اللہ تبارک، مستجابۃ، کہ اللہ تبارک و تعالی آہانی آ دعایاں سئینا قبول کن۔ دعوت المظلوم و دعوت المسافر و دعوت الوالدین لولدی، کہ ہما مسافر کہ سفر در کیتیں اللہ چی دعا لوٹی، اللہ دعا قبول کن، ای حالت ہمیں وڑائیں۔ مظلوم کہ بے یار و مددگاریں، اللہ چی مدد لوٹی، اللہ دعا جارے قبول کن۔ اور مات پتانی دعا اللہ تبارک و تعالی تی چک کے واسطہ قبول کن۔ ما بلے مات پت ہنچی ببیں، دعا لوٹوک ببیں۔ ما مات پت کجا دعا لوٹیں دوست و عزیزاں؟ ما وت دعائے طریقہ نزانیں، ما نہ وت مسیتیا رویں دعائے لوٹیں، نہ عبادتے کنیں، تو چطور ما وتی چکانی واسطہ دعا کنیں؟ ہاں، یا چیزی ہستے ما شما دوست و عزیزاں مسلمان معاشرہ کنگائیں، وتی چکاں بد دعا دیں۔ تو غرق بہ باتے، تو تباہ بہ باتے، تو چو بہ باتے، تو آ بہ باتے، بد دعا دیئیں۔ اور یقیناً مئے شمئے معاشرہ توکا معذرت، اے مئے شمئے بد دعا چکانی حقا قبول بیتگا ہم۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرم کہ لا تدعوا علی انفسکم ولا علی اولادکم ولا اموالکم، وتی جندا، وتی مالا، وتی اولاداں بد دعا مدیے۔ پرچا کہ یک ساعتے، یک وقتے ہنچیں ہستیں کہ آ دعا مستجاب بی اللہ نزدیکا۔ اور ما وتی چکاں بد دعا دیئیں، لیکن نیک دعا نہ دیئیں۔ اور ما وتی چکانی دلانی توکا خوف الہی وتی دلانی توکا جاگہ نہ داتا۔ اللہ ترس وتی دلانی، چکانی دلانی توکا پیدا نہ کتا۔ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ تاریخ توکا بے شمار چشیں واقعات ہستاں کہ آہانی توحید سرا بتگاں تو آہانی دلانی توکا مات پتاں شریں تربیت پیدا کتا، آہانی حالت چے بتا۔ عبداللہ بن عمر رضی اللہ، تاریخ ابن عساکر توکا موجود ہیں کہ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ یک روچی ڈنا در کیتے تو چاری یک غلامی، یک کسانی چکی اور پدا غلامی ہم دگری ہے، پساں چارینگائیں۔ عبداللہ بن عمر آئی توار کاں کہ بیا اے دسترخوان سرا ورگ بور، آ گونڈو گوشگائیں کہ من روچگاں۔ پسانی چارینگائیں، گرما جلا جنگلا میدانیں۔ پس چارینگائیں، آرام نہیں لوگانی توکا، ایسیانی توکا نہ وپتا، آرام نہیں۔ روچگیں۔ تو عبداللہ بن عمر آئی امتحان کن، چاری واقعی روچگیں؟ گوشی تو مرچی روچگا وتی پروش، باندا روچگا بدار۔ گڑا گوشگا لگی کہ آیا اے عبداللہ، تو زانے ما باندا تک زندگ باں یا نہ باں؟ ای گارنٹی دات کنے؟ پدا عبداللہ بن عمر آئی مزید امتحان کا، فرمائنی کہ تو ای پساں چی یک پسی مارا بدے، ما شیر دوشیں یا پسی کشیں، منی مارا بہا بدے۔ گڑا گوشی کہ ما ایشاں دات نہ کناں، پرچہ کہ اے دگہ مالکی ئیگاں۔ گوشی گڑا مالکی ئیگاں، تو مالکا بگا گرکیا دگہ رستریا ای پس وارتا ختم، ترا و نگندی۔ گڑا اے گونڈو گوشگا لگی، دستاں برز کن آسمان نیمگا، وقتی کہ من وتی مالکا ای و گوشت کناں، گوشانے کہ گرکیا وارتا، رستریا وارتا پس، آ یقین ہم کناں چو باز ہم بتا۔ بلے این اللہ، اے عبداللہ، اگر من ای بگوشاں گڑا اللہ منا گندگائیں، اللہ چی جواب دیاں؟ گڑا عبداللہ بن عمر ہمے گپا دورائینی، او آ گونڈو ہمے گپا بار بار دورائینی، این اللہ، گڑا اللہ کجیں، اللہ نگندی؟ تو من ای گوشگائے کہ ای وڑ من بگوشاں دروگ ببنداں، گڑا اللہ چیا؟ ای چک کے دل توکا تربیت اسلامی بیتا۔ گڑا عبداللہ بن عمر گریت، بار بار ہمے لفظ دورائینی کہ این اللہ، این اللہ۔ پدا عبداللہ بن عمر کیتیں، ای گونڈوا چہ مالکا چہ بہا زیری اور پساں گونڈو حوالہ کن، گوشی تو آزاد ہے فی سبیل اللہ۔ ای دوست و عزیزاں، مئے اسلافاں کہ آہانی تربیت اسلامی بتا، آہانی وتی تعلیم و تربیت اسلام سرا بتا، گڑا آہان اللہ تبارک و تعالی چی وڑیں خوف، چی وڑیں ترس آہانی دلانی توکا بتا اور کامیاب بتگاں۔